Bonjour mes enfants, avec vous Madame Rim Oussama. Comment ça va? Aujourd'hui on va prendre des mots transparents. ايه هي المو transparent؟ اللي هي الكلمات اللي احنا بنستخدمها في اللغة العربية هي في الفرنسي، مقتبسة من الفرنسي. زي ايه؟ زي عندنا فاز هتلاقوها هي بالعربي بنقولها. عندي ascenseur، عندنا caméra، autobus، et aussi il y a pyjama اللي هي بنقولها بيجاما، pantalon، taxi، اللعبة اسمها ايه؟ دومينو، هنلعب دور دومينو. كنبة اللي هي الكنبة، كنبة. تليفون، بسكوي اللي هو بسكوت، بسكوي. بالكون. كل دول كلمات عندنا بنستخدمها بالفرنسي في العربي، هي أساسها فرنسي. عندي جيلي، écharpe، بوكي الورد، بوكي. جيتار. كل دول كلمات هتلاقوها موجودة عندنا في الفرنسي وفي العربي. تلفزيون. بلاج، هننزل البلاج. لامب. وهنلعب ايه؟ راكت. عندنا كمان راديو. دوش، هناخد دوش. صندال. كرافات. بيانو. جراج. سينما. Et à la fin, le journal. كل دول كلمات، وفي لسه كتير جدا عندنا في الفرنسي وبنقولها في العربي عادي. بنستخدم الكلمات ديت من أصل فرنساوي بنستخدمها بالعربي، ولسه في حاجات كتير قوي، بس دول يعني جزء منها، ودول اسمهم ليمون ترانسبارون بنتكلم بيهم هم في العربي هي في الفرنسي. اوكي، بس طبعا بنظبط النطق بتاعنا، البرونسياسيون تبقى مظبوطه في الفرنسي. اوكي، طيب on va faire une petite révision sur ce qu'on a fait les années. هنعمل بقى ريفيزيون على الحاجات اللي احنا اخدناها قبل كده في السنين اللي فاتت او السنة اللي فاتت. عندي اخدنا لي مونيومون ان ايجيبت، الاثار الموجودة عندي في مصر. كان عندي لو سفينكس ابو الهول. عندي كمان لي بيراميد الاهرامات، لي بيراميد. Le musée égyptien اللي هو المتحف المصري. La citadelle القلعة.
et la tour du Caire. La tour du Caire برج القاهرة. كل دول المونيمون en Égypte. وعندنا كمان les monuments en France. عندي Notre-Dame de Paris. Notre-Dame de Paris. La tour Eiffel. La tour Eiffel. عندي le musée du Louvre. Le musée du Louvre. عندي l'arc de triomphe. l'arc de triomphe. دول كلهم كانوا المونيمون en France، واخدنا les monuments en Égypte. كمان اخدنا verbe pouvoir و verbe vouloir. نفتكر مع بعض كده verbe pouvoir. verbe pouvoir وزيه verbe vouloir. فverbe pouvoir هنقول je peux P-E-U-X. tu peux برضو زي je X. هي pouvoir يعني ايه؟ استطيع. pouvoir ويستطيع. il et elle. il, elle et on. peut P-E-U-T. nous pouvons. nous pouvons. vous pouvez. il avec S, elle avec S peuvent. peuvent. منطقش ال ENT بقول peuvent. très bien. يبقى هو كمان verbe vouloir نفس نعمله زي pouvoir بالظبط. je veux, tu veux, il veut, nous voulons, vous voulez, il, elle veulent. أخدنا كمان إن verbe au présent لو جه دو verbe ورا بعض، الأولاني مثلا au présent التاني هيبقى في الانفينيتيف. example لو أخدنا نكتب مع بعض الإكزامبل دوت. لو قلنا verbe au présent plus verbe على الانفينيتيف. j'aime boire. boire هيبقى ايه في الانفينيتيف؟ boire. اوكي. je peux danser هيبقى برضه في الانفينيتيف. و danser و je exemple تاني je veux boire. je veux boire. اوكي. يبقى لو عندي verbe au présent بيجي بعده verbe على الانفينيتيف. اللي هو ايه الانفينيتيف؟ اللي هو المصدر بتاعه، اللي هو اسم الفيرب. boire danser chanter écouter etc. طيب أخدنا كمان les adjectifs démonstratifs. les adjectifs démonstratifs ايه هما؟ ايه هما الادجكتيف démonstratif؟ عندي ce اللي هي للماسكولين singulier. هناخد exemple ce garçon ده للماسكولين singulier. عندي cette cet cette للماسكولين voyelle. زي مثلا اقول masculin voyelle. عندي exemple cet ours. cet
ours. عندي ours voyelle. عندي كمان 7 WTE pour le féminin, 7 filles. Exemple 7 filles. CES, le pluriel, ممكن نقول c'est fille. Avec S, se termine par S parce que c'est pluriel, c'est fille. Très bien. On a pris aussi les féminins et les masculins. Féminins et les masculins comme le féminin la mère. Le masculin بتاعها ايه؟ la mère. Masculin le père. Le père. عندي féminin la tante. la tante اللي هي بنقولها على الخالة أو العمة. والماسكولين l'oncle. l'oncle الخال أو العم. طيب لا كوزين. لا كوزين اللي هما بنت عمتي بنت خالتي لا كوزين. والماسكولين لو كوزان بنشيل الأو لو كوزان. لا fille féminin la fille masculin le garçon. le garçon. Féminin la sœur. Et masculin le frère. le frère. أخذنا كمان في الادجكتيف. لو عندي petite se termine par e petite يبقى الماسكولين بتاعها ايه؟ petit. petit. grande. grand كبير. وبتي صغير. nouvelle. nouvelle جديد. nouvelle masculin nouveau. belle. belle masculin beau. belle جميلة. beau جميل. لو عندي مثلا française يعني c'est une fille française. فرنسية هيبقى français. français. هو احنا عندنا مشكلة في السي دي فهنعمل هتلاقوا بعد شوية هنغيرها. السي تحتها سي دي بتاعت فرانسيز وفرنسي وجارسون. السي تحتها سي دي. اوكي. عندي heureuse. heureuse يعني سعيد. heureuse. heureux. heureux اخرها ايه؟ اكس. هي عندي كمان active اخرها في او. الماسكولين actif اخرها اف. gentil. gentil. gentil الواحدة في الماسكولين gentil. deux L féminin une seule L في الماسكولين. et c'est tout. on a pris les féminins et masculins. أخذنا كمان في الادجكتيف féminin et masculin. أخذنا الديمونستراتيف les adjectifs démonstratifs وفيرب vouloir وبوفوار وأما يجي دو فيرب ورا بعض بنعمل ايه. أخذنا المونيمون
خدنا les mots transparents. Merci et au revoir.